او یار، لکھ لکھ تے پنے کالے تھی ڳن، کوئی پیسے ہی نہیں ݙیندا، کیݙے مراں؟ تے کشمش گھن ڳیا وساں یا مہینہ تھی ڳئے، میکوں روپیہ نہیں سی ݙتا۔ او ڈھولو میں کنے کپڑے دا جوڑا گھن ڳئے، میکوں ہک روپیہ نہیں سی ݙتا۔ کیݙے ونڄاں، مغز اچ پئی ݙاڈھا سور ہے، او بختاور چاہ دا کپ تے تیار کریں، میکوں پیوݨی ہے، متھے سور تھی ڳئے، حساب کر کر تھک پئی ہاں، پیسے ملدے کوئی نہیں پئے میکوں۔ السلام علیکم پوپٹ خان۔ وعلیکم السلام سجاد مکڑی، کیا حال ہے؟ پیامڑے خیر ہے، طبیعت تکڑی ہے؟ حال ٹھیک ہے جوان، توں سݨا، خوش لڳا پئیں؟ رب دا کرم ہے، اللہ پاک دا شکر ہے، جیکو وقت گزرے، رب پاک دا شکر ہے۔ جو کیا کریندا ٻیٹھا ہیں؟ حساب کریندا ٻیٹھا ہاں، او بدام کشمش یا اخروٹ بخروٹ بندے گھندن نا سکڑے۔ ہاں، ہاں۔ او پیسے ول نہیں ݙیندے، ول او حساب کریندی ٻیٹھی ہاں میں کہ کتھوں پیسہ ملے۔ توں ول گھر دا خرچہ برچہ وی ݙیکھدا پئی، مہنگائی کتنی ہے۔ صحیح، صحیح آکھنے، او ڄل کتھاں چاہ تے پلا کدو والے ہوٹل تے۔ او سجاد مکڑی، تیݙی ڳالھ بالکل لکھ دی ہے، پر یار چھوڑ، میں کون ڄلے ہوٹل تے، خرچہ تھیندی ہے۔ تساں ہو کنجوس نہیں، واجے پکے ہو تساں، واجے پکے۔ او یار گلہ نہ کر، میݙی بختاور سݨسے، اوہی میں تے رات ولا کھلسی، توں ایویں نہ کر یار۔ پوپٹ خان، گلہ ہوندی ہے پر پٹ، میں تے منہ تے آکھیندا پیا، توں ہیں کنجوس۔ یار کیا ہوٹل تے ڄلوں، 10 بندے آ ویندن، ولا او چاہ پیون، خرچہ تھیندی ہے یار، توں یو گھڑی گھڑی کیا ݙیکھدی پئی موبائل اچ، کیا ہے؟ اے میݙی مکھݨی ہے نا، اوندا میسج آئے، آکھیندی کال می۔ اچھا، مکھݨی تیݙی یار ہے؟ یار ہے نا، میݙی معشوقہ ہے۔ پیار کریندی؟ پیار کریندی ہے نا۔ اچھا، کیا آکھیندی ہے؟ کال می؟ کال می معنی کال کر میکوں۔ کال کر، ݙیکھوں کیا آکھیندی ہے، میں وی سݨاں۔ ہیلو۔ ہیلو مٹھا۔ ہاں جی میݙی مکھݨی۔ تیکوں پتہ کونی اڄ کیا دا ݙینہہ ہے؟ کیا دا ݙینہہ ہے؟ اڄ ویلنٹائنز ڈے ہے۔ یا کیڑھی بلا ہے ویلنٹائنز ڈے پئی؟ او میݙا مٹھا، اڄ پیار دا ݙینہہ ہے۔ میݙا پیار تاں ہے نہ تیں نال چری۔ او مٹھا، سمجھدا کونی پیا، اڄ ہر کوئی اپݨی معشوق کوں گفٹ ݙیندے۔ او میݙا مٹھا، کیا تھیا؟ مکھݨی، تیکوں واہ دا گفٹ ݙیواں، ایں ݙینہہ تے میݙا ݙاݙا مر ڳیا۔ پچھے ٹھیک ہے میݙا مٹھا، میں بعد اچ کال کریندی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توبہ، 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 توبہ۔ آیا توں میں کنے یار، تیݙا کیڑھا ݙاݙا موا ایں ݙینہہ تے؟ یار پیار اچ تھوڑا گھݨا کوڑ مانوں مارے۔ بختاور، جیکو کم تیکوں آکھیا، منہ والی نہ کریں، پچھے بعد اچ کریں۔ پیار تݙاں چلدے نا پوپٹ خان، ہݨے اڄ میں سنڄا لڳا ویٹھاں، 10 روپے ہی کونی، ہݨے مکھݨی کوں میں کیݙوں گفٹ گھن ݙیواں؟ پہلے میکوں کتنے توں ڈھیڑے مارے پیا، پیار اچ جیکو ہے خرچہ کرݨی پوندی ہے، کپڑا ݙیݨا پوندے، میک اپ ݙیݨا پوندے، چوڑی ݙیݨا پوندی ہے۔ او تیں کنے گفٹ منگدی پئی ہے، توں اوکوں آکھیندا میݙا ݙاݙا مر ڳئے۔ ابا، کوڑ ماریا پوندے پیار، ہݨے تھوڑے ڳالھ کوں ڄل چاہ پلا کہیں ہوٹل تے۔ میں نہ ڄلساں یار، خرچہ تھیندی ہوٹل تے میں۔ ارے ڄل اے، بھلے کیڑھا خرچہ ہے؟ خرچہ یار، میں ہوٹل تے نہ ڄلساں، تیکوں سدھا آکھیندی پئی ہاں۔ وڄے پکے ہو، اللہ وڄے پکے ہو۔ ہاں یار، توں سکھی ہیں، او جان۔ تݙاں تساں ترقی کر ڳئے، اچھے دے دلے نے کیے چا۔ یار، ساݙا متھا نہ کھا کے، میݙا متھا کریک تھی کھڑی ہے، بس معتبری گھٹ کرے۔ توں پھر دے پیچھے۔ ڄل یار، پوپٹ خان، چاہ پلا۔ یار چھوڑ یار، کیوں تنگ کریندی پئی؟ کونی میں کنے کو پیسے ہی کونی، میں بس صفا۔ ڄل یار، بھلا میں پلیندا تیکوں۔ او بسم اللہ پہ تے ڄل۔ بائے بائے، مذاق کیتی میں۔ سنگت، اگر هي ڪلپ اوهان کي پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو، جيئن اسان جو هر وڊيو اوهان تائين پهچي سگهي.